جي ويڙهه جي لئه اپاء ٿيندو، جي ويڙهه جي لئه اپاء ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو ۽ سيني سامهون جي گهاء ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. ايڪا ملي ئي ڏهاڪا ٿيندا ڏهاڪي مان سو سون منجهان لک سپاهه جو ائين جڙاء ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. رڳو نه نعرا رڳو نه ڳالهيون وطن بچائي سگهن ٿيون ڪانئر. هوامي رت جو هڳاء ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. هي چاهه جيون سان موت جو ڊپ بقا جو بلڪل اصول ناهي. شهادتن سان لڳاء ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. هندو ٺڪر ڀيل اوڏ مسلم صوفي عيسائي ۽ باگڙي امان نه ڪو به ڀاڙي جي ڀاء ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. بندوق رائفل ڪلاشنن سان ٿي ليس جنگلئي قدم وڌائي تون ۽ تيز هل مينهن واء ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. آ وقت ٿورو ڊگهو سفر ۽ پري آ منزل هي سوچ آصف نه راهه ۾ جي پڙاء ٿيندو ته پو وطن جو دفاع ٿيندو. ان شعر سان هاڻي آئون دعوت خطاب ڏيندس جيئي سنڌ متحده محاذ جي مرڪزي رابطا ڪاميٽي جي ڪنوينر محترم منير خان چولياڻي صاحب جن کي ته پاڻ خطاب فرمائين. سائين منير خان چولياڻي. اسان پنهنجو رستو اسان پنهنجو رستو سڃاڻي کنيو آ اسان پنهنجو رستو سڃاڻي کنيو آ رڳو ساٿ سچ کي ساڻي کنيو آ انهيء ڪرٽ ۾ جي ڪسي وياسين ڪاتي ته ماڻيندا منزل سندا ڍول ڍاٽي اسان جي مواسين سفر ۾ او ساٿي ته ماڻيندا منزل سندا ڍول ڍاٽي. 5000 پراڻا آهيون سنڌي آهيون سنڌي آهيون 5000 پراڻا آهيون سنڌي آهيون سنڌي آهيون منهن مان آثار ملن ٿا سنڌو ديش جي ڪنڌي آهيون پاڻ به ڇو نه غلاميء واري ٽوڙيون هن زندان کي ڊاهيو پاڪستان کي هاڻي ڊاهيو پاڪستان کي جوکو ڏئي جان کي ماڻيو پنهنجي مان کي سنڌو ديش مهان کي. منهنجي پارٽي جا سينئر وائيس چيئرمين محترم لالا اسلم پٺاڻ، ڀاء سجاد شر، حافظ زين ڀٽو، انتهائي قابل احترام سائين عبدالواحد آريسر، ڊاڪٽر نياز ڪالاڻي، رياض چانڊيو صاحب، جي ايس ان تحريڪ جو اڳواڻ عبدالفتاح چنو ۽ اسٽيج تي موجود سنڌ جو مزاحمتي شاعر حليم باغي صاحب، اسان توهان ۽ شهيد مظفر جي امڙ ۽ سنڌ جيترا پيارا اسان کي آڪاش ۽ حنا، سائين جي ايم سيد جا پيروڪارو، شفيع برفت جا ساٿيو ۽ ڪمانڊر دريا خان جا سپاهيو، جيئي سنڌو ديش، جيئي رهبر سنڌ سائين جي ايم سيد ۽ جيئو اوهان سڀ. اڄ اسان سيوهڻ جي هن ڌرتي تي سنڌ جي اهڙي هڪڙي هلالي فرزند، اهڙي هڪڙي اڻموٽ، سرڪش، اڏول ۽ هماليه کان مضبوط ڪردار شهيد مظفر ڀٽو کي ڀيٽا ڏيڻ لاء هتي گڏ ٿيا آهيون. هو سنڌ جي جديد قومي سياست جو، جديد قومي مزاحمت جو هڪڙو اهڙو نالو هو، بقول ڪنهن شاعر جي ته ڪهڙو نانء ڏيانء ساجن ڪهڙو نانء ڏيانء دنيا جا سڀ سهڻا نالا پوء پارايانء او ساجن ڪهڙو نانء ڏيانء او ساجن ته سنڌ جي مزاحمت جو هي اهڙو ڪردار هو جيڪو رياست جي ٽارچرن آڏو جهڪيو ته ڪونه پر هي خونخوار رياست جي ٽارچر شيلن کي شڪست ڏيندي اسان وٽ پنهنجي اوچي ڪنڌ کي ڪپائي آيو پر قوم جي آڏو پنهنجي مارو ماڻهن جي آڏو جيڪو هو معياري نه ٿيو. ڪجهه مهينا اڳ ۾ مون کي شهيد مظفر ڀٽو جي ڀاء شاهنواز ٻڌايو ته مان امڙ کي چيو ته امڙ هن دفعي رياستي ادارا ڀائو مظفر کي چريو ڪري پوء ڇڏيندا ته ان ارڏي پٽ جي ماء چيو ته مظفر ڀٽو راحب خان ڀٽو جو پٽ آهي، هو رياست جي ٽارچرن ۾ چريو نٿو ٿي سگهي، هو مري موٽي اچي سگهي ٿو ته جنهن جو پٽ ايڏو سرڪش هجي ۽ ان جي ماء ڪيڏي بهادر ۽ اڻموٽ هوندي. هي سيوهڻ جا ڀٽا، آئون ته چوندو آهيان ته هي ڪهڙي مٽي جا ٺهيل آهن. هي قطارون لايون ويٺا آهن. جنهن ملڪ ۾، جنهن رياست ۾، جنهن سماج ۾ سر بچائڻ جي ڊوڙ هجي، مال ڪمائڻ جي ڊوڙ هجي، گهر ۽ ٻار آباد ڪرڻ جي خواهش هجي، وڏيون گاڏيون وٺڻ جي خواهش هجي، اتي هي سنڌ جو سرڪش پٽ پنهنجو گهر، ٻار ۽ پنهنجو ڀاء سنڌ تان قربان ڪري پاڻ به جيڪو آ سو جيئن چيائين اونئن ئي چئي ڏيکاريائين ته جيڪڏهن مون کي چوڪ تي ماريو وڃي. ۽ اونئن ئي ٿيو. اسان جي شهيدن، سنڌ جي هن جديد مزاحمت جي شهيدن جيڪو چيو ۽ قدرت هنن کي ان ئي انداز مان اعزاز ڏنو. سرائي صاحب چيو ته آئون سنڌ جو سورهيه بادشاهه آهيان ۽ سرائي صاحب ان سورهيه بادشاهه جي ان باکوڙي موري تي سنڌ لاء گهورجي ويو. روپلي چيو، قومي ڪارڪنن کي اسان کي چيو ته سن جي مقدس ڌرتي تي سنڌ جي شهيدن جو قبرستان ٺاهينداسين ۽ اهو به ثابت ٿيو ته اسان سنڌ جو آزادي لاء قومي مزاحمت جو رستو شعوري طور تي ورتو آهي. اسان چريا ناهيون، اسين پاڳل ناهيون، ها وطن جي لاء اسين چريا به آهيون، سنڌ جي آزادي لاء اسان جنوني بنجي هن رياست کي شڪست ڏينداسين. تمام گهڻا دوست ويٺا آهن، اهي ڳالهائيندا، آخر ۾ مان هي شعر چئي پنهنجي جڳهه وٺندس ته. جنگ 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 آ ۽ منهنجي توسان جنگ آ پليت پير ڪر پري هي ڌرتي منهنجو دنگ هي ڌرتي منهنجو ننگ آ جيئي سنڌو ديش جيئي سائين جيئي.